السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں ہک ریکویسٹ کریسوں، اگر تساں سارے دوستیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے تہاکوں سݨویندے ہیں مزیدار ہک ڳالھ۔ دوستو، ݙو نشئی ٻیٹھے ہن، صلاح کریندے بھلی چوری کیویں کروں۔ اتنے وچ پولیس آ ڳئی، انہاں کوں پکڑ گھدس۔ پکڑ گھدے نے، نشئی پئے آہدن، نشئیں دیاں ڳالھیں تے ولا ڳالھیں ہوندین۔ او پئے آہدن، خدا مرے، ساکوں کیوں پکڑے وے؟ انہاں آکھیا، نہ مرو، تساں چوری دا ارادہ نہ کریندے ٻیٹھے ہاوے؟ انہاں آکھیا، سئیں، اساں چوری دا ارادہ ٻیٹھے کریندے سے، چوری کیتی تے کائنی سے۔ کروں ہا تے ساکوں تساں پکڑو ہا۔ ایویں پکڑیندے پیو، کیوں ساݙے تے ظلم کریندے پیو؟ کجھ اللہ کنے ݙرو، خوف خدا کھاؤ۔ ساکوں مہربانی کرو، چھوڑ ݙیو۔ پولیس آلیں آکھیا، چھڑیسوں ہک صورت اچ، اگر تساں ساݙی ڳالھ منیسو تاں۔ انہاں آکھیا، سئیں حکم کرو، تہاݙی ہر ڳالھ منیسوں۔ انہاں آکھیا، چوری کرݨ چھوڑیسو؟ پتہ ہے نشئیں ولا کیا آکھے؟ Absolutely not. دوستو، سمجھ تے ڳئے ہوسو۔ اللہ تہاݙا حامی ناصر، محبتاں ونڈیسو، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔